ممنون محبت شما آقای اسماعیلی. استفاده کردیم، لذت بردیم. ناصبوری گر کند عرفی دلم عیبش مکن، که این دل از سوز پنهانی فارسی می سوزد. دوستان گویند سعدی خیمه بر گلزار زند، وینک او گلستان فارسی را انتخاب نموده است. ترجمه ای از بخش شعر آقای عباس ثاقب بود از کشور اسلامی پاکستان. تا تشویق جانانه بفرمایید. بسم الله الرحمن الرحیم. به همه خدمت همه دوستان سلام و ارادت عرض میکنم. شعری هست درباره زبان فارسی. سعی کردم که یک مصرع از شاعران فارسی بگیریم و یک مصرع از زبان اردو داخل کنم که انشاءاللہ متوجہ میشی کہ اس قدر شیریں تکلم ہے زبان فارسی، اس قدر شیریں تکلم ہے زبان فارسی، شاعران ریختہ ہیں عاشقان فارسی. اس قدر شیریں تکلم ہے زبان فارسی، شاعران ریختہ ہیں عاشقان فارسی. اور شہریار و حافظ و اقبال و پروین و بہار، شہریار و حافظ و اقبال و پروین و بہار، ان ستاروں سے ہے روشن آسمان فارسی، ان ستاروں سے ہے روشن آسمان فارسی. اور شہریار ما غزل خان غزال خیشتن، شہریار ما غزل خان غزال خیشتن، جس کے شعروں سے فروزاں آستان فارسی. اور دیدہ پاک است صاحب شرط ارباب نظر، دیدہ پاک است صاحب شرط ارباب نظر، تب کہیں دکھتا ہے اوج آسمان فارسی. نا صبوری گر کند عرفی دلم اے بشمکن، نا صبوری گر کند عرفی دلم اے بشمکن، اس کو تڑپانے لگا سوز نہان فارسی. دوستان گویند سعدی خیمے بر گلزار زن، دوستان گویند سعدی خیمے بر گلزار زن، اور اس نے چن لیا ہے گلستان فارسی. اور کیا حسین مصرع ہے ثاقب فارسی کے واسطے، کیا حسین مصرع ہے ثاقب فارسی کے واسطے، دل گلستان می شود از بوستان فارسی.